جی ٹی اے بلوچستان ءِ چیردستی ءَ مہنگائی، پگار ءِ گیش نہ کنگ، آپریشن ءَ ہوار 24 لوٹانی پورا نہ کنگ ءِ ہلاپ ءَ محکمہ تعلیم کیچ ءِ چیردستی ءَ بوائز ماڈل ہائی اسکول ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک ءِ سروکی ضلعی کارمستر عبیداللہ بلیدی، ضلعی مزن کارگشاد اکبر علی اکبر اور ڈویژنل چیف آرگنائزر محمد اقبال بلوچ ءَ کت۔ روانک تربت بازار ءِ مزن دگ ءَ چہ ہوگام جنان ءَ تربت پریس کلب ءِ دیما سر بوت ءُ تران کت۔ اے ساعت ءَ ڈویژنل چیف آرگنائزر محمد اقبال بلوچ ءُ ضلعی جنرل سیکرٹری اکبر علی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مستریں چیز وہ ایش کہ مہنگائی ءَ پاکستان ءِ ہر مردم ءِ کہ است کمر پروشتہ ءُ خصوصاً کہ است سرکاری ملازم ءُ ٹیچرانی۔ لہذا مئے اولی مستریں مطالبہ ہمیش کہ تنخواہانا مہنگائی ءِ تناسب ءِ مطابق خاطر خواہ اضافہ بکنے۔ دومی مستریں مطالبہ کہ مئے بلوچستان ءِ ٹیچرانی اپ گریڈیشن ہے، جونیئر ٹیچرانی اپ گریڈیشن ءُ پروموشن ءُ ہیڈ ماسٹر ءُ ہیڈ مسٹریس ءِ پوسٹانی کہ است اپ گریڈیشن۔ سیمی کہ است اے ملک ءَ یک کالا قانون بلوچستان ءَ کہ است ٹیچرانی ءُ ایدگہ ملازمانی کہ است احتجاج ءِ سرا جتا۔ مئے مستریں مطالبہ ہمیش کہ اے کالا قانون کہ انسانی حقوق ءِ خلاف ہیں، ایشی ءَ را پوری صورت ءَ ختم کنگ بہ بیت۔ مئے دیم ءَ لائحہ عمل ایش کہ 5 جون ءَ جو سے کوئٹہ جو سے مئے گرینڈ دھرنا بیتیں، مزن کہ مزنیں دھرنا بیتیں ایرا۔ پمے خاطر ما حکومت بلوچستان ءَ گوشاں کہ ہوش ءِ ناخن ءَ بزوریتی، جی ٹی اے گوما ٹسل ءَ مزوریتی، گوں مئے جائز مطالبات آں، ما وتی جائز مطالبات ذرہ برابر پشت نہ ہٹاں۔ بصورت دیگر جی ٹی اے بلوچستان ءِ کال ءِ پدا 5 جون ءَ کوئٹہ انشاءاللہ دم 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 مست قلندر بیتیں۔ وش نیوز کیچ۔